ئەسسالامۇئەلەيكۇم، سۆيۈملۈك ئەزىزلەر. بۈگۈن سىلەرگە مەن ناھايىتى ياخشى كۆرىدىغان ئىككى تال شېئىر بار، ئاشۇنى ئوقۇپ بېرەي. بەك چوڭقۇر مەنىلىك شېئىر. ئاۋۋال داڭلىق يازغۇچىمىز تاھىر تالىپنىڭ «ئۆيلەنمەيمەن» دەيدىغان بىر شېئىرى چىقىدۇ. ئاندىن بۇ شېئىرغا قارىتا يېزىلغان يەنە بىر شېئىر چىقىدۇ. ئاۋۋال «ئۆيلەنمەيمەن» دېگەن شېئىرنى ئوقۇپ بېرەي. «ئۆيلەنمەيمەن». تاھىر تالىپ. سۆي دېدى بىر پەرىزات قاراپ قويماي. مەن ئۈچۈن چېچىنى بىر تاراپ قويماي. سۆي دېدى ئۆزى ئېگىز راۋاق ئۈزرە، بىر چۈشۈپ ئاشىقىغا قاراپ قويماي. سۆي دېدى قولىنىمۇ بىر ئۇزاتماي. سۆي دېدى گۈللىرىدىن بىر پۇراتماي. سۆيدۈرمەك بوپتۇ مېنى پەملىشىمچە، ھەتتاكى يېنىغىمۇ بىر يولاتماي. سۆي دېدى جانان تەڭلەپ تاپىنىنى، تاشلىماي سۈرلۈك بۆرە چاپىنىنى. مۈرەممۇ يۈرىكىممۇ بولدى يېغىر، كۆپ سۆرەپ تەڭقىسلىقنىڭ ساپىنىنى. سۆيمىسەم سەكرەپ چۈشۈپ چەيلىمەكچى، تېرەمنى تەتۈر سويۇپ ئەيلىمەكچى. سۆيمىدىڭ تاپىنىمنى ۋاپاسىز دەپ، دوزىخى قاتارىغا ھەيدىمەكچى. مەيلىدى پەستە تۇرسا ئاز بولسىمۇ، سۆيەتتىم يانمۇيان بوپ تاز بولسىمۇ. بوينىنى ئۇنداق ئېگىز تۇتمىسىكەن، دەپ قالدىم مەشۇق ھەتتا غاز بولسىمۇ. سۆي دېدى، سۆيمىدىم مەن سۆيەلمىدىم. كۆي دېدى، مۇزلىدىمكى كۆيەلمىدىم. بېشىمنى بېسىپ باقتى كېنىزەكلەر، تاپانغا تىل سوزۇشقا كۆنەلمىدىم. ھال شۇكى، ئۇ يا مەندىن كېچەلمەيدۇ، يا پەسلەپ ۋىسالىمغا يېتەلمەيدۇ. مەن دەيمەن، مۇھەببەتسىز ھاجەتكىلا بۇ نىكاھ ئىمارىتى پۈتەلمەيدۇ. شۇڭا مەن ئۆيلەنمەيلا ئۆتەي دېدىم. تاق ياشاپ مۇرادىمغا يېتەي دېدىم. بويتاقلىق مىڭ ئەلاكەن سايىملىقتىن، بويتاقلا ئۇ ئالەمگە كېتەي دېدىم. بۇ شېئىر ئېلان قىلىنغاندىن كېيىن بەك غۇلغۇلا قوزغايدۇ. شۇنىڭ بىلەن يەنە بىر داڭلىق شائىرىمىز روزى سايىتنىڭ يازغان شېئىرى بار، ئۇنى ئوقۇپ بېرەي. «ئۆيلەنگىن». راۋاققا چىقىۋېلىپ ماراپ قويماي. «ئۆيلەنگىن»، روزى سايىت. راۋاققا چىقىۋېلىپ ماراپ قويماي. نازىدا قاش ئېتىپ چاچ تاراپ قويماي. سۆي دېسە مەشۇق ئەمەس ئالۋاستى ئۇ، كەتكۈلۈك پەشنى قېقىپ قاراپ قويماي. يېنىغا تارتمىسا يا كەتكۈزمىسە، سۆي دېسە گۈلىدىن شاخ ئەگكۈزمىسە، ئېغىزى پۇرامدىكىن كاساپەتنىڭ، سۆيگەندە لەۋلىرىگە لەۋ تەگكۈزمىسە. تاپانغا سۆي دېگىنى ساراڭلىق ئۇ. زاتىغا ئىبلىس چاپقان ھاراملىق ئۇ. ھىدلاشما ئازاب نومۇس سۆيۈش تۈگۈل، نىجاسەت دەسسەپ يۈرگەن داۋاملىق ئۇ. سۆيمىسەڭ چەيلەمدىكەن پەسكە چۈشۈپ، تېرەڭنى ئەيلەمدىكەن قەسكە چۈشۈپ. قورقمىغىن، تېرەيدۇ ئۇ راۋىقىدا، ئورنىشىپ ئولتۇرۇشمۇ تەسكە چۈشۈپ. گېپىڭچە تاز بولسىمۇ، غاز بولسىمۇ، سۆيدۈرسە سۆيگۈدەكسەن ماز بولسىمۇ. بىلىپ قوي، بەت ئەھلىنىڭ كۆڭلى سۇيۇق، سەن بىزدىن گۈل قىزغىنار ياز بولسىمۇ. گېپىڭچە كېنىزەكلەر باسقاندا باش، تاپانغا سۆيدۈرمەككە چاغلاپ ياۋاش. ياق دەپسەن، كۆنەلمەپسەن، سۆيەلمەپسەن. سۆيگۈڭ بار ئىشق يۈكىنى ئېتىپ باخاش. شۇڭا ئۇ كەچمەيدۇ، سەن كېچەلمەيسەن. ئۇ پەسكە، سەن ئېگىزگە كۆچەلمەيسەن. سەن دەيسەن ئىككى قولدىن چىقسۇن چاۋاك. ئۇ دەيدۇ مۇزلاپ كۆيدۈڭ، ئۆچەلمەيسەن. ئاڭلىسام ئۆيلەنمەيمەن دەپ يۈرۈپسەن. تاقلىقتىن مۇراد ئىستەپ چۈش كۆرۈپسەن. نۇرغۇنغۇ بويتاق سايىم يۇرتىمىزدا. خوتۇن ئال، ئالما ئۈزگىن يەڭ تۈرۈپسەن. 1996-يىلى 20-ئۆكتەبىر، خوتەن. ئەزىزلەر، ئاۋۋال ما شېئىردىكى بەزى كەلىمىلەرنى ئەمدى خوتەنگە كۈچتۈرۈپ مانداق نەرسىنى ئوقۇپتۇ دەپ تەنقىد قىلىپ كەتمەڭلار. ئاۋۋال بۇ يەردىكى شېئىردىكى ئاشىق، مەشۇق، سۆيۈش كەلىمىلىرىنىڭكى ناھايىتى دارىتمىلىق مەناسى بار بۇ يەردە. يەنە بىر سۆيۈنىدىغان تەرىپىمىز، ئىككى شائىرنىڭ بىر-بىرىگە ھېلىقى يازغان بۇ شېئىرى ھېلىقى ئىنكاسلىرىنىڭكى ئاجايىپ گۈزەللىكى، تىل ئىشلىتىشتىكى ئۇستىلىقى، تىلدىن پايدىلىنىپ بىزگە بىلدۈرمەكچى، ئوقۇرمەنلەرگە بىلدۈرمەكچى بولغان ناھايىتى چوڭقۇر مەنىدىكى ئوي-خىياللىرى ھەقىقەتەن ھېلىقى بىزگە ئۇيغۇر تىلىنىڭ گۈزەللىكىنى، پاساھىتىنى يەنە بىر قېتىم ھېس قىلدۇردى. شۇنداق ياراپ كەتكەن. ئۇزۇن ۋاقىت بولغان تاپالمايتتىم، بۈگۈن ئۇچراپ قېلىپ، شۇڭا سىلەرنىمۇ ھۇزۇرۇڭلارسۇن دەپ ئوقۇپ يوللاپ قويدۇم. ماقۇل، خوش، ئاللاغا ئامانەت. يەنە شۇنداق ياخشى نەرسىلەر بولسا ئۇچراپ قالسا ئوقۇپ ئەۋەتىپ قويىمەن. ئاللاغا ئامانەت.